ألا يالله لك التسبيح والتكبير والتهليل، تهجد به قلوب مؤمنة وكفوف ضراعة. دعينا مسلمين ومؤمنين بمحكم التنزيل، على هدي الرسول وسيرة أصحابه وتباعه. ما نصر الله بك ولا عزة ولا قوة ولا حيل، بك العدوان نقذف في صميم قلوبهم راعة. ألا يا عاصفة حزم الملك سلمان لتويل تيمت الحدث ونفذ تشبيه الساعة. ألا يا عاصفة حزم الملك سلمان لتويل تيمت الحدث والنفس لتشبيه الساعة. صباحك يا براس الجيل والعودي يا جادل، اسم الله تمطر والناس على الروس قطاعة. عليهم والله أكبر ثارة الهجامة نفض سلمان عن الاخبار ذل القيد والتكبير، حزم بالعزم باس واحتزم لو انت بسبعه. قدح صوانه مرواه واشعل العرب قنديل، يخطف ابصار قيصر قبل كسر الفرس واتبعه. صبر ساعه وذكر يرتويها الجيل تلو الجيل، ولا كاس الهوان اللي يخلدنا تجرعه. من اول ما حنين ظهورنا مشان حفنة كل، وابنا هيبة الجلاد سطو السمع والطاعة. ألا يلا تمكن خادم البيتين نجم سير، وما نشامنا وواقنا والقدس وضياعه. ألا يلا تمكن خادم البيتين نجم سير، وما نشامنا وواقنا والقدس وضياعه. ألا يلا تمكن خادم البيتين نجم سير، وما نشامنا وراقنا والقدس وضياعه. وما نشامنا وراقنا والقدس وضياعه.